او وخت شاگردأن عیسی ورجه بموییدی و وورسه‌ییدی: کی آسمانٚ پادشاهی میأن پیله‌تره؟ عیسی ایتأ زأکَ دوخوأده و اونَ اوشأنٚ میأن بأورده و بفرمأسته: آمین شمرَ گم، تا شمرَ عوض نوکونید و کوجه زأکأنٚ مأنستن نیبید، هرگز نتأنیدی آسمانٚ پادشاهی دورون راه پیدا کونید. پس هر کی خورَ فروتن بوکونه و ا زأکٚ مأنستن ببه، بزین آسمانٚ پادشاهی میأن پیله‌تره. و کسأنی‌یم کی ا جور زأکَ می نامٚ وسی خوشأنٚ میأن قوبیل بوکونید، مرَ قوبیل بوکودیدی. ولی هر کی‌یم باعث ببه کی ایتأ ا جور زأی کی مرَ ایمأن دأره لغزش بوخوره، اونٚره بهتره کی ایتأ پیله سنگٚ آسیاب اونٚ گردن دأودید، تا بزین جولفٚ دریا میأنی تأودید کی غرقَ به. وای بر ا دونیا کی باعثٚ لغزش ایسه. وسوسه همیشه نهه، اما وای به حالٚ او کسی کی باعثٚ لغزشٚ دیگرأن به. اگر تی دس یا تی پا ترَ بلغزأنه، وستی اونَ ووینی و فیشأنی. چون تره بهتره کی بی‌دس یا بی‌پا زندگی‌یٚ جاودانی دورون بیشی، تا انکی دوتأ دس و پایٚ سالمٚ امرأ آتشٚ ابدی میأن تأوده بیبی. و اگر تی چوم ترَ بلغزأنه، وستی اونَ بکأنی و فیشأنی. چون تره بهتره کی ایتأ چومٚ امرأ زندگی‌یٚ جاودانی دورون بیشی، تا انکی دوتأ چومٚ امرأ جهنمٚ آتشٚ دورون تأوده بیبی. شیمی حواس بمأنه کی هیچکدامٚ ا جور کوجه زأکأنَ تحقیر نوکونید. چونکی شمرَ گم کی اوشأن آسمانٚ دورونی فرشته‌یأنی دأریدی کی همیشه می آسمانی پئرٚ رویَ دینیدی. چونکی اینسانٚ پسر بمو تا اویرَ بوسته‌یأنَ نجات بده. تو چی فکر کونی؟ اگر ایتأ مردأی 100تأ گوسفند بدأره و ایتأ جٚه اوشأن اویرَ به، او 99تأ گوسفندَ کویأنٚ میأنی ننه و اویتأ اویرَ بوسته گوسفندٚ دونبال نیشه؟ آمین شمرَ گم، اگر او گوسفندَ بیأفه، اونٚ وسی ویشتر خوشحالی کونه تا او 99تأ گوسفندی کی اویرَ نوبوستیدی. هطویم شیمی آسمانی پئرٚ خوأسته انه کی حتی ایتأ جٚه ا کوجه زأکأن هلاکَ نیبید. اگر تی برأر ترَ بدی بوکونه، خلوتی بوشو اونٚ ورجه و اونٚ بدیأنَ اونَ بوگو. اگر تی گبَ گوش بوکوده، یعنی تی برأرَ به دس بأوردی. ولی اگر قوبیل نوکوده، اینفر یا دو نفرٚ دیگرَ تی امرأ ببر، تا هر گبی کی گفته به، دو سه تأ شاهدٚ امرأ ثابت ببه. اگر اوشأنٚ گبأنم گوش نده، کلیسایَ بوگو. و اگر کلیسا گبأنم قوبیل نوکوده، او وخت اونٚ امرأ بیگانه یا باجگیرٚ مأنستن رفتار بوکون. آمین شمرَ گم، هر چی زیمینٚ سر دودید، آسمانٚ میأن دوسته به. و هر اونچی کی زیمینٚ سر وأکونید، آسمانٚ میأنی وأکوده به. بازم شمرَ گم کی هر وخت دو نفر جٚه شومأن زیمینٚ سر هر چیزی‌یَ کی خودا جا خوأییدی، کس‌کسٚ امرأ همدیل بیبید، بزین می آسمانی پئر شیمی خوأسته‌یَ به انجام رسأنه. چون جایی کی دو یا سه نفر می نامٚ وسی اویه جمع بید، منم اوشأنٚ میأن حاضر بم. او وخت پطرس عیسی ورجه بمو و وورسه: آقا جان، اگر می برأر مرَ بدی بوکوده، تا چند بار وستی اونَ ببخشم؟ هفت بار؟ عیسی بفرمأسته: ترَ گم نه هفت بار، بلکی 70تأ هفت بار. هنٚ وسی آسمانٚ پادشاهی ایتأ شاهٚ مأنستن ایسه کی تصمیم بیگیفته خو خادمأنٚ مره تصفیه حساب بوکونه. وختی شروع به حسابرسی بوکوده، اینفرَ پادشاه ورجه بأوردیدی کی 10,000 قنطار اونَ بدهکار بو. چونکی اون نتأنستی خو قرضَ فده، اونٚ ارباب دستور بده کی اونَ با اونٚ زن و زأکأن و تومامٚ اونٚ مال و منال بوفروشید تا اربابٚ طلب وصول ببه. خادمٚ بدهکار خو اربابَ به دس و پا دکفته و بوگفته: ایپچه تحمل بوکون و مرَ مهلت بدن تا همه‌یٚ می قرضَ فدم. بزین اربابٚ دیل بوسوخته و اونٚ قرضَ ببخشه و اونَ آزادَ کوده. اما وختی کی خادم بوشو بیرون، ایتأ جٚه خو همکارأنَ بیده کی 100 دینار اونٚ جا طلب دأشتی. خو همکارٚ گولی‌یَ بیگیفته فشار بده و بوگفته: می طلبَ مرَ فدن. اونم خو همکارَ به دس و پا دکفته و مینت کونأن بوگفته: ایپچه تحمل بوکون و مرَ مهلت بدن تا می قرضَ فدم. ولی اون قوبیل نوکوده، بلکی بوشو و خو همکارَ زندان تأوده تا خو قرضَ فیگیره. وختی کی بقیه‌یٚ خادمأن ا ماجرایَ بیده‌ییدی، خیلی ناراحتَ بوستیدی و بوشوییدی خوشأنٚ اربابٚ ورجه و تومامٚ او ایتفاقَ تعریف بوکودیدی. بزین ارباب او خادمَ خو ورجه دوخوأده و بوگفته: ای خادمٚ شرور، مگر من تی ایلتماس کودنٚ وسی تومامٚ تی قرضَ ترَ نبخشم؟ یعنی تو نوستی تی همکارَ رحم بوکوده بی، هوطو کی من ترَ رحم بوکودم؟ پس اربابَ غیظ گیفته، اونَ زندان تأوده تا شکنجه ببه و همه‌یٚ خو قرضَ فده. هطوییم ایسه کی می آسمانی پئر شیمی امرأ رفتار کونه، اگر شومأنم شیمی برأرَ دیل و جانٚ مره نبخشید.